جی بالکل وقتی کستے ماں موجود ہوں یہ جیکب آباد بائی پاس سرا یہ جیکب آباد بائی پاس ہم کستے اہندہ کستے مزنے کستے ہما کستے ہورائی پھرا کستے بیسیں کستے سیلاب صورت لائی پھرا کستے بیسیں متاثر مخلوق کستے اہندہ کستے نشتیاں اے مخلوق کستے وقتی کستے تقریباً مزیں ٹیم کستے 15-20 روز کستے بارشار دی گستو شدہ گا بارش دی ختم بھی سو شدہ لیکن اے مخلوقار کستے اے ٹیماں تک کستے نہ کوئی ٹینٹ ملسی نہ چھے اے کستے وسیع کستے ہما دو سہ یک کھٹ کستے آوار کو تو ہمائی کستے چھیرا کستے سائے نشتیاں اگر این جی اوز ماں کستے ہورا کھنو تو این جی اوز طرفائی کستے مختلف این جی اوز طرفائی کستے مدنے کستے میڈیا سرا کستے دعویٰ کھنک بیگا ہمیں کچھ کہ ماں کستے سجویں کستے تقریباً سیلاب متاثرین علاقائیں تا شروع کستے ماں کستے مدہ فنڈنگ ریزنگ کھوزیں ہما مخلوقار کستے مدے کستے فنڈ دا سکتے ہمان کے مدد سہولت دا سکتے بیایت اہندہ کستے معلوم کھنو چھ واقعی شمار کستے مختلف کستے تنظیم مختلف کستے این جی اوز بھی ہیں یا جمعی طرفائی کستے شمار چھ کستے ایٹیماں تک چھ ملسا نہ سائیں ہن ٹائم تائیں کوئی بھی این جی اوز وارو نہ کوئی ایم پی ایم ایل اے نہ کوئی گورنمنٹ اہلکار کوئی بھی ہن ٹائم تائیں اساں وٹ کو سار سنبھالنے جے نہ آیو خالی دھپ تے پہ آیوں نہ کو ٹینٹ آ نہ کوئی راشن آ نہ کا شے آئے نہ کو پوچھنا چندا نہ کو ٻدھنا چندا بیوا یتیمن واگے ویٹھا آہن روڈن جے متھوں ننڈا ننڈا معصوم جن کے الٹیوں دستاں تھیا آہن تو اے مبتلا آہن پریشان آہن تو پنहिंजे کھادے پیتے جو کریوں جو انہن جے علاج جو کریوں جاتے کاتے دعویٰ تا کرن تا اساں سیلاب جے متاثرین جے لائے وڈو کچھ کیوں تا پر ہن ٹائم دا اساں تو کچھ ڈٹھو ہی نہ ڈٹھو آ تے سمجھ اساں جے لائے کچھ بھی نہ تھیو آ لیکن ہنی ٹائم تائیں اساں عرض کیوں تا عرض جے لائے کوئی نہ آیو نہ کی پوچھण آیو آ نہ زمانو پیئण جو پانی نہ ہے ہینڈ پمپ لگل ہوयो اوہ بھی پانی میں بڈی سڑی ویو آ وڈی منزل تائیں ونی او ایرانی پمپ جے بلوچستان جے حد میں آہن 2 کلومیٹر اتوں کو غریب کولے تے کھڑی اچے تو کو غریب جی بالکل عشائیں کستے سیلاب متاثرین ایک کستے ایک پھیرے نے ہمیں کچھ گئے کہ ایٹیماں تک کستے میں گورا قصد نیاخت وہ ہمیں علاوہ کستے مار کستے مزیں تکلیف ہیں ایٹیماں تک ٹینٹ دی نہ ملس ورغے کستے آفے دستے مزیں کستے مار کستے مشکلات ہیں تکلیف ہیں بیت اندہ دمی معلوم کھنو ہما چھے کچھ گا صحیح ماں بائی پاس آنی سے گوٹھ جتو یہ نشتی ہوں کہاں شے بھی نہیں راشن نے پانی کو میں ہلک سجی بدو دم ماناتی ہیں میں ویجو مال کی کس نہ کھنا نہیں زمیندارے کہاں شے بھی نہیں آگئے میں ہم کا روٹے چکا نشتی ہوں میں نئے ورگ آف نہیں میں ٹوپ چری کہنا وہ سر چکا ضرورتی جاؤں وہ بلوستان سیڑی آؤں کس میں ویجو نہیں آگے مال کی کھنا میں روٹے چکا نشتی ہوں دمی ہچی نہیں ماروں اے گندے موسی کیمرہ مین آر گشاں اے کستے پھیداری اے صورت حال اہندہ اے یکھنے اے لینا کستے اے کستے وسیع مدد کستے وقت کستے ہمیں کستے کھٹیر کو سو اماندہ کستے ہمیں تمبو جسیاں تاکہ کستے ہمیں کستے گرمی کستے بچ سب کھنا ودی کستے اہندہ دمیائیں دے جست کھنو جمعیں دے معلوم کھنو پر اے گندے اے کستے لوگاں صورت حال ہیں اے لوگ مکمل طور کستے آفام کستے بڑھسیاں اشائیں زندگی ہے کستے ہمان دے جمع کنجلی استاسا ہمیں لوگ ارساں اشائیں کستے فصل ہمان دے ختم بھی سو شدہ بیایت ودی کستے دمیائیں جست کھنو جمعیں معلوم کھنو ہما چھے گشگاں اے وطانا انجو سوارو کوئی کس نہیں آتا میں گورا ہمارے آگے تو بس آگے ٹرپی انگورا ہوئے ایوٹے ٹرپی بلوچستان رہا مائدہ نشتی لنگڑا چک وتے استے وتے نہیں غریبی حالاں نئے گورنمنٹوں نے انجو دوارے آتا نہیں دمی کسے آتا مجبوری ابھی استے چکا ہے 10 الٹی بھی دینے ڈاکٹری آتا کوئی کس نہیں آتا یختانا اہندہ میگورا کستے ہیں اہندی ایک مقامی اہندی کستے ہیں ایک کستے ہیں صحافیت موجود ہیں ہمائی معلوم کھنو تو ہما چھے گشگیں جی بالکل آپ نے صحیح فرمایا کہ سب دعوے کر رہے ہیں آپ کو ایک بات یہ بھی بتاتا چلوں کہ ڈپٹی کمشنر جیکب آباد کی جانب سے صرف تعلقہ جیکب آباد میں روزانہ کی بنیاد پر 27 لاکھ کی دیگیں تیار کر کے متاثرین میں فراہم کی جانے کے دعوے کیے ہیں 10,000 روپے آلو کی دیگ کیا سمجھتے ہیں کہ آلو کی دیگ 10,000 روپے میں ملے گی جو 4 سے 5,000 روپے میں تیار ہو کے اچھے چاول میں ہو وہ بھی فرق ہوگی لیکن یہاں پر وہ بھی 10,000 والی ایسی دیگ تھی جس میں صرف
पानी भरा होगा और पुराने आलू डले हुए थे जो अगर किसी जानवर को दिए जाते वो भी ना खाता। अगर ये बंदे खा लें तो वो ज़्यादा बीमार हो जाते हैं। गैस्ट्रो और हैज़े की बीमारी जो इनमें फैल रही है, ख़ासतौर पर इसमें पानी की वजह से जो है उन्हें जो वबाई अमराज जो उनमें फूट पड़े हैं, उनके इलाज मुआलजे के लिए ना ही किसी NGOs ने यहाँ पर कोई काम किया है, ना ही ज़िला इंतज़ामिया ने काम किया है। जी एक अस्ते हंदी कस्ते यख सीनियर कस्ते जहांगीर से यख हमाई दे हवर अशको सो ओ हमाई अलावा कस्ते एहदा कस्ते बाईपास का कस्ते मखलूक दे हवर शुमाश को सो बाकी एटेमा तक फलाई इदारा भी कोई NGOs आज एटेमा तक कस्ते मेगुरा कस्ते न्याख्तगा ज़िला इंतज़ामिया हवर खंजी सिंध हुकूमत हवर खंजी हमारी तरफा एटेमा तक कस्ते ए सैलाब हौरे कस्ते सैलाब मुतासरीनान कस्ते हिंद छिद न मिल सा। वीडियो जर्नलिस्ट वज़ीर अहमद अगवारिया बशीर अहमद बलोच वश न्यूज़ जैकबाबाद।